من ساعات الليل والنهار وليجن وحافظا وكائدا وناصرا ودليلا وانا حتى تسكنه ورزقته وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد واجل فرجهم كما آل محمد خاندان تطهير تسلوات سارے بھوزوا ذکر پاک دی قبولیت واسطے تکلیف کرو سلوات کرو سارے اللہ تبرک نہیں حاضری ہے وقت تھوڑے سامنے شام دا زندان ہے رسیاں والی بہن دا جنازہ شاباش کڑیاں والا بھرا ہتھاں تے چڑھ جاندا ہے زخمی کنا والی بہن دا جنازہ پہلی گلی دا موڑ ولایا ہے یا چند عورتاں سامنے نکہ دی اج تو رد گیا کیڑی چیز چاہی وتے سجا رت ودے تے دن کے دسا میں غریب بے وطن ہکڑیاں پائی ودا چار سال دی ضعیف بہن چاہی ودا چار سال دسا مرن بعد اس دی رات کیوں جاری ہے چڈ سابر کیا دن کے دساواں ظالماں نہیں دین